دوستو، ہک غزل دے میں چند شعر دوستاں دے پیش نظر کرینداں، سماعت فرمیسو۔ نت تیݙی توں تے تاں ہے تاں میں کیا کراں، نت تیݙی توں تے تاں ہے تاں میں کیا کراں، ہر پاسوں دھواں ہے تاں میں کیا کراں۔ بھاری لفظیں دے ڳول اچ میں نت رہ وینداں، بھاری لفظیں دے ڳول اچ میں نت رہ وینداں، ذہن میݙا ناداں ہے تاں میں کیا کراں۔ زخم یاریں دے چپ کر کے سہݨے پوندن، زخم یاریں دے چپ کر کے سہݨے پوندن، تیݙی نت ایں اواں ہے تاں میں کیا کراں۔ اوکے، تیݙے شوقیں دا جھیڑا نصیبیں تئیں ہے، تیݙے شوقیں دا جھیڑا نصیبیں تئیں ہے، لکھی قدرت دی ناں ہے تاں میں کیا کراں۔ شوق تیݙی ہا اوندو میں ٹر کے ونڄاں، شوق تیݙی ہا اوندو میں ٹر کے ونڄاں، ہݨ جے منزل پراں ہے تاں میں کیا کراں۔ تیݙی سݨدا نی او تاں توں میݙو نہ ول، تیݙی ہر ڳالھ دھاں ہے تاں میں کیا کراں۔ میں تاں ناطق تیکوں پہلے ہٹکیا ہامی، میں تاں ناطق تیکوں پہلے ہٹکیا ہامی، تیݙی ہر پاسوں ناں ہے تاں میں کیا کراں۔ یار کہیں ویلے کھل کے الایا تاں کر، یار کہیں ویلے کھل کے الایا تاں کر، حال ساکوں وی اپݨا ݙسایا تاں کر۔ تیکوں ݙیہداں تاں دل کوں سکون آ ویندے، یار ہفتے پچھوں ہتھ ملایا تاں کر۔ اساں ایں ہیں تیݙے وسبے وچ، اساں ایں ہیں تیݙے وسبے وچ، جیویں کہیں مظلوم دو ݙوہ تھیندے۔ تیݙی مونجھ وی ݙاڈھی ہے ایویں، جیویں سی سکرات دا پوہ تھیندے۔ بے وس تھی کے، اݨ پھر تھی کے، کجھ آہ تھیندے، کجھ اوہ تھیندے۔ اساں ایں لاوارث ہیں ناطق، جیویں بر بریان دا روہ تھیندے۔